دوشنبه دروازه سیاحی تاجیکستان و شهر با نفوذ سیاحی در منطقه است. این بانوی جهان گشته امروز مهمان تاجیکستان و یک تن معرفگر وضع سیاحی امروز تاجیکستان در جهان است. نام من اماندا لینده هستم. من از شوئد هستم، شهروند شوئد هستم. مادرم هم اسپانیا است، پس این خیلی از دو تا کشور هستم. من 27 سالی ام. اینجا در تاجیکستان بسیارتر از 1 سال زندگی کردم. همکارای خوب دارم، دوستای تاجیکی خوب دارم. هر جا که میرم خیلی آدما من یاردم میتیان همه جا. این خیلی مقبول است برای من. تا تاجیکستانی ما در کدام دولت ها بودید؟ زندگی کردم در سوئیسرا، در چیله، در بریتانیا کبیر، در ایران، در فرانسه و دیگرها جاهای هم سفر کردم بسیار. در آمریکای جنوبی، آرژانتین رفتم، اروپا و کشورهای زیادی رفتم. خیلی یعنی جهان دیده هسته؟ کمی جهان دیده فکر ممکن است گفتن. خیلی دوست می‌دارم سفر. از همه چیزا این بسیارتر دوست می‌دارم، از اینکه از آدم‌های میتونم یاد گیرم همه جا. در برای رسمشون، در برای فرهنگشون خیلی. و رسم و رسوم ما رو، فرهنگ ما رو چگونه قبول کردید؟ خیلی عجیب بود. مثلا نوروز وقتی که درباره لباس‌های ملی ما سخن گفتید من با وجد آمدم. خیلی عجیب بود که از دوزنده درخواست کردید و موافق تغییر دل شما گفتند و آنها رو بسیار می‌خواستید که الحال نیست و بعد کرده در صحبت ما شرکت داشتید. بله می‌خواستم، ولی خب وقت نشده حاضر این بار. خیلی رنگ‌هاش دوست می‌دارم، هم اطلس و ادرس هر دوشون برای خودم ساختم و تابستون هم پوشیدم، هم در کار هم پوشیدم. جهت طبی هم بر تن نفیس است، بی ضرر است. خیلی راحت است. این دیزاین و این چیز رسمی که شما دارین در تاجیکستان دیگر جا ندیدم. این خیلی رنگشون رو خیلی دوست می‌دارم. معمولی و واقعی است که انسان را با لباس قبول و با عقل گسیل می‌کنند. از این خاطر در پیشتاق گنجینه استقلال ما لوحه تاریخ لباس پوشی و رشد فرهنگ لباسداری جایگاه خاص گرفته در آستانه 30 سالگی استقلالیت دولتی بیشک نخست رمز فرهنگ و فضیلتی بر کمال ما گردیده است. وقتی که دوستان از خارج زنگ میزنن حتما میگن که اطلس، چکن، توقی، روی ماهوی گلدوزی که حالا مادرکلانوی ما میدوختن، کندلی که امروز علاقه ماهر شدن به هر گونه حجم میبرن در خارج خیلی عبری داره و ما با افتخار این رو در خارج پیشنهاد میکنیم. علاقه معرفی فرهنگی زبردست تاجیکان میشن، هنری تاجیکان رو معرفی میکنند. با اعلام کردن هنرهای مردمی، با رواج دادن هنرهای مردمی، این نه فقط رشد فرهنگ تاجیک میباشد، نه فقط احیای هنرهای مردمی میباشد، دیگر سوها ترقی میکنند. در خانه وقتی که کار میکنن محصولات میخرد، رشته میخرد، یا اینکه چوب، یا اینکه وقتی برای کلالگری خاک در کار، دیگر همزمان دیگر سوحه‌های هم رشد میکنند. وقتی که محصولات میشود آن رو فروخته میشود، سوحه سودا هم رشد میکنند. مردم با کار تامین میشود، شرایطش بهتر میشود، مبلغ که در اومد شوکمندیش زیاد میشود، شرایط زندگیش بهتر می شود، باز می خواهد بهتر کار کند. من باوری دارم که وقتی که این قدم های اول است برای رشد هنرهای مردمی، در آینده این زمینه برای تشکیل کارخانه های کلان می شود. هم وقتی که برمیگردم کشور خودم برای برای تعطیلات هم چیزا تکستیل و این چیزا خودم خریدم و توفت دادم به عائله‌ام اونجا. اونا چگونه قبول کردن؟ اون قبول کردن، گفتن یه بار ندیدم این خیلی مخصوص است از اینجا.
мардуми тоҷик мардуми хеле ҳунарманд аст. ман ягон занеро намешиносам ки ягон ҳунар дошта натавонада. маслан тамоми духтарҳо аз хурдсолӣ ба гулдӯзӣ барои маслан бофтан ҷалб мешаванд. лекин як чизе ки ба мо ҳозир имконият намедиҳад ки ин соҳаро рушд диҳем, ин надонистани асосҳои маркет, надонистани асосҳои бозори дохила ва беруна ва инчунин ин ҷалб накардани дизайнерҳо, ҷалб накардани рассомон ба ин соҳа. маликаи абдулло барои аксари сайёҳон чеҳраи ошност. ӯ таҷрибаи зиёди роҳбаладӣ дорад, яъне ҳамнишину таъсиротшунави сайёҳону меҳмонони зиёди хориҷӣ дар дохили мамлакат буд, шаҳди сайёҳат ҳам чашид ва донандаи хуби нозукиҳои масоили сайёҳӣ гардид. дар якчанд давлати аврупо будам, дар амрико 5 сол таҳсил кардам, дар русия зиндагӣ кардам, дар давлатҳои шарқи наздикам будам. соли гузашта ҳамроҳи делегатсияи расмӣ ба ҷумҳурии Ӯзбекистонам сафар доштем. молҳои саноатиро онҷо муаррифӣ кардем дар намоишгоҳ ва аз Самарқанду Бухоро ҳам дидан кардем. ман кӯшиш мекардам ки то андозае ки метавонистам фарҳанги худ, забони худ, урфу одат, либоси тоҷикиро ҳангоми донишҷӯям муаррифӣ карда тавонам. муаррифӣ мекардам. дар ҳама ҷо вақте ки мардум ҳунарманд аст, ин мардуми бофарҳанг ҳисоб мешавад. аз фарҳанги қадимаи мо гувоҳӣ медиҳад ва ҷаҳони ботинӣ ки дигар мешавад, мафкураи шахс васеъ мешавад ва дар оилаҳоям вақте ки бо ин ё он кор машғул мешаванд, ҳама соҳиби ягон кор мешавад, ҳама бо кор машғул мешавад. гапи зиёдатӣ, ҷанҷоли зиёдатӣ, мақсад як мешавад, оила мустаҳкам мешавад. вақте ки ба яке аз заминаҳои асосии оила мустаҳкамшавии оила ин мақсади ягона доштани аъзои оила мебошад. ин ба мустаҳкам кардани оилаҳо низ мусоидат мекунад. дар Тоҷикистон ба куҷоҳое сафар кардем? бадахшон будам. ҳамин тобистон 3 ҳафта бисёр сафари хуб و خیلی دوست می داشتم. این سفر بهترین سفر بود. مرغاب رفتم، بعد از اونجا برگشتم و کوه‌ها رفتم، یشیل کول گردش کوهنوردی کردم چند روزا و ماهیگیری کردم. ماهیگیری هم دوست می دارم. از همه برای شما چه حیرت آور بود؟ این زیبایی طبیعتش این خیلی خیلی مخصوص است اونجا. بعضی وقتا نگاه میکنم فکر میکنم باور نداری که واقعی است، مثل نمیدونم. بعضی وقتا این خیلی فکر کردم اینقدر ممکن نیست اینقدر خوشرو باشه، اینقدر زیبا باشه طبیعت. گرمشهر با این بیبی فاطمه اونجا هم رفتم. این بهترین طبیعت غریب در جهان. من عاشق این کوه هستم. بعد از اینکه مثلا کوهنوردی رفتی خیلی خسته هستی، بدنت درد داره، همه جا خیلی فایده دارد که روید اون آب گرم، خیلی فایده دارد. خیلی ها میخوام به بدخشان روم، به همین پامیر هایوی که ما میگیم، این کوچه‌ای که میره از اینجا تا آشا، هم با دوچرخه میرن خیلی توریستی ها. دیگر جا هم خوجند هم رفتم، کولیاب و قربان تپه هم رفتم و جنوب در ختلان هم رفتم. سخت است که اطلاعات بسیار نیست. باید یگون کس میشناسد، باید شاید یک دوست تاجیکی داشته باشند یا زبانش رو دونن.
چون اگر فقط انگلیسی میدونن این کمی سخت است اینجا، از اینکه اطلاعات بسیاری نیست. از اینکه خیلی خوب است که این مرکز توریستی باز شد که ویا میتونن اونجا روان. مثلا اگر نه فقط بسیارتر آنلاین میشد، مثلا که آنلاین اطلاعات رو میجابن، میخواستن ببینن که کجا میتونن روان، کدوم هتل هست. مثلا این یک سختیات هست که هنوز برای خارجا هست که مثلا میتونست آسان‌تر شود اگر اطلاعات بسیارتری باشد. مثلا خیلی ها میخوان به بدخشان روان، به همین پامیر هایوی که ما میگیم، این کوچه که میره از اینجا تا آشا، هم با دوچرخه میرن خیلی توریستی ها، ولی اونجا هم خیلی اطلاعات کم است درباره مثلا، یا باید تا خروگ روید اول و در خروگ هم اطلاعات هست، مرکز توریستی هم هست. ولی این هم خودم خیلی فکر کردم وقتی که رفتم بدخشان که خیلی خوب بود که در نمیدونم اولش قبلش که بسیارتر اطلاعات گیرم. مشاهده کردم این نبودن معلومات و موادهای اطلاعاتی درباره آثارخانه‌های تاجیکستان. دو آثارخانه‌ای که من خیلی دوست می‌دارم، این آثارخانه باستانشناسی و مردم شناسی میباشند که در برای دانشگاه تکنیکی تاجیکستان جایگیرند. کلکسیای این آثارخانه‌ها به همتا است و آنها با کلکسی‌های آثارخانه‌های جهانی هم برابر شده میتوانند. گویم هم خطا نمیکنیم، لیکن نبودن موادهای اطلاعاتی امکانیت نمیدهد که مهمانان خارجی از دیدن چنین موضوعها دیدن کنند. این میتوانند کتابچه‌های خرد، فلایر ها میتوانند باشند یا که رولک های خرد در اینترنت. باز باید سطحی کارمندان موضوعهای سیاحی هم باید بلند برداشته شود. کارمندانی که در چنین ساختارها کار میکنند باید هم زبانهای تاجیکی و هم زبانهای خارجی را خوب دانند، اقلا زبان انگلیسی و روسی. کارمندان ساختارهای دیپلماتی که 2-3 سال در تاجیکستان کار میکنند معلومات پورا درباره تمام آثارخانه‌های تاجیکستان که موضوعهای تاریخی ندارند. برای همین کار رو الکی با آنها شروع کردن لازم است. نمونه‌هایی که این آثارخانه‌ها دارند خیلی نمونه‌های بی‌نظیرند. سالهای آخر ما دیده ایستادیم که بسیار مجموعه‌های فرهنگی ساخته ایستادند. امروز الکی اوزه‌های کوخ نوروز در خارجه هست. مهمونایی که اومدن میگن که این یک معجزه است. باوری کامل دارم چنین مجموعه در آینده به مانند اون مجموعه‌ای که در سمرقند و بخارا است، در سن پترزبورگ است، در هندوستان هست، برای مردم تاجیک همچون مرکزهای تاریخی فرهنگی خدمت میکند. نسل آینده ما از این دستاوردها استفاده میبرد. از این قدم هایی که امروز ما مانده ایستادیم با راهبری عاقلانه پیشوای ملت، حتما نسل آینده از این همون نتیجهش بهره‌مند میشود و ما میتوانیم در آینده با یک دل پر کوخ نوروز رو همچون یکی از دستاوردهای بی‌نظیر، دستاوردهای فرهنگ مردمی در کنکورس ها معرفی کنیم. بیش از همه به کدام موضوع‌های سیاحان توجه می‌کنند؟ بسیارتر طبیعت ما به آنها پسند می‌آید. این کوه‌های بدخشان،
ё дараи варзоб бисёрам дар байни хориҷо машҳур аст ва осорхонаҳо, таомҳо ва меваҳои тару тозаи Тоҷикистонам ба онҳо хеле писанд мебиёд. میوه‌ها در این کشور خیلی بامزه است. مثلا انار در اینجا اینقدر بامزه. من هم چند کیلو خریدم آوردم کشور خودم در زمالیات، یعنی موندم گرفتم چون خیلی بامزه است. این میوه‌های تازه که دارین اینجا خیلی خوبن برای ما خارجا. ما در کشور من کشور خنک است، تابستون هم خیلی گرم نیست، ما این خیلی میوه نداریم و باید ایمپورت کنیم از دیگر کشورها، ولی اینقدر بامزه تازه نیست. соҳаи савӣ соҳае мебошад ки барои рушди дигар соҳаҳо ҳамчун зинпоягузор ва барои инкишоф намуди дигар хоҷиҳои халқ ба монанди соҳаи кишоварзӣ, саноат, сохтмон, инфраструктури хизмати маишӣ ва ғайра ҳамчун сахткурсӣ метавонад хизмат кунад. бинобар ин ҷолиб будани Тоҷикистон кишваре аст ки аз лиҳози захираи рекреатсионӣ сайёҳӣ хеле бой ғанӣ мебошад ва ин имкон медиҳад ки дар Тоҷикистон рушди сайёҳиро ҳамчун бахши афзалиятноки иқтисодӣ ба роҳ монда ва дар ростои он ҳамчун манбаи даромад ва шуғли аҳлиро таъмин менамояд. Автори иқтисоди идораи сайёҳӣ донишгоҳи миллӣ тасвиб кардааст ки дар ростои ин чорабинӣ мизни мудаввари ҳамоишро баргузор кард ки дар он аз донишгоҳу донишкада ва кумитаҳои дахлдор гирд омада ва проблемаи масоили туризмро сайёҳиро баррасӣ хоҳанд кард. яъне сайёҳӣ як соҳае ки дар таркиби хоҷии халқи ҷумҳурии Тоҷикистон соҳаи нав буда самти афзалиятноки рушди иқтисодии кишварро дар оянда қаламдод карда шудааст. آدم فکر میکنن که خارجی ها فقط میرن نمیدونم خوراک خودشون میخورم. خوراک‌های ما برای شما خیلی پسند است. آش از همه چیزا بسیار کورتاب هم دوست میدارم، هم مانتو، خیلی نمودهای سوپ دارین اینجا که هم خوب هستن، ولی آش از همه چیزا بسیار دوست میدارم. هر روز جمعه در آفیس میخوریم، هر هفته آش تشکیل میکنید. بله. کوشش کردید که آشپزه. در خونم کمی میخواست به من یاد بیاد، ولی من نگاه کردم بسیار تا هنوز خودم نپختم. میترسم نقص نشود. لیکن به هر حال میخواید که آموزیده؟ میخوام آموزم. بعد میخوام بعد برای مادر و پدرم در کشور خودم پزم. شش زبان خوب میدونم، یعنی زبان خودم که شوئدی میشد، بعد زبان مادرم که این زبان من هم میشد که اسپانیاییه، بعد فرانسوی هم میدونم چون هم در دانشگاه هم در پاریس در فرانسه زندگی کردم، بعد همین تاجیکی فارسی که میدونم و خیلی انگلیسی البته. حاضر عربی یاد کرده استم. من دوست میدارم که یه بخش از جمعیت شوم مثلا و برای این زبان خیلی مهم است، دونستن زبان. این فکر من است. هیچ مشکل ندارم که شما زبان فارسی رو اینقدر خوب میدونید، ولی شما حاضر گفتید که باز کوشش میکنید که صرف تاجیکانه صحبت کنید. چرا؟ من خیلی از اول کوشش کردم که زبانم عوض کنم تاجیکی شود فقط. در برابر اونی که زبان فارسی رو میدونن بسیار کوشش میکنن که زبان تاجیکی رو آموزن. بله حاضر پیشتر ممکن 10-15 سال پیش بسیاری خارجیایی که به تاجیکستان می اومدن بسیارتر فارسی دری صحبت میکردن، لیکن حاضر البته با زبان تاجیکی صحبت میکنن. حتی در با قشلاق جایها سفر کرده با لهجه های گوناگون رو هم یاد گرفته ایستاده. من در تاجیکستان هستم، این زبان آدمای تاجیک است، میخوام مثل ویها گپ زنم. لهجوی دوست میدارم، این خیلی شیرین است برای من، این خیلی میخوام گپ زنم و نمیخوام که آدما فهمن که مثلا من خارجی هستم، میخوام که فکر کنن که من هم تاجیکم. زنده باشید. ما هم شما رو دوست می‌داریم و ما می‌خوایم که
ҳар куҷое бошед аз тоҷикистони мо таблиғ кунед ки мо ан ҳамин гуна кишвари зебо дорем, забони хеле ширину гуворо дорем ва хеле меҳмоннавоз ҳастем. мо хеле меҳмоннавоз. бале, зинда бошед. мо ҳамеша мехоҳем ки шумо аз тоҷикистони мо, аз зебоиҳои тоҷикистони мо, аз меҳмоннавозии мо ҳамеша лаззат бубаред.